بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. السلام عليكم ومرحبا بكم معايا في قناتي وقناتكم أمي وبنتي. الوصفة تاع اليوم البنات هي الوصفة تاع البقلاوة التركية اللي تجي روعة وسهلة يعني ومقاديرها بسيطة جدا. مع كاسة تاي ولا كاس قهوة ولا أروع البنات. Bonjour à tout le monde. Aujourd'hui, je vous propose recette de la baklawa turque. J'adore la baklawa classique, mais pour faire plus simple, car je cherche toujours la facilité dans mes recettes, j'ai choisi la baklawa roll. C'est une recette qui nous vient de la Turquie. C'est un dessert super gourmand. Sans trop tarder, passons tout de suite à la recette. Pour la quantité, j'en ai pas vraiment mesuré. J'ai haché grossièrement mes amandes et selon la quantité que j'avais obtenue, j'ai utilisé la pâte phyllo. J'ai rajouté à mes amandes 2 cuillères à soupe de miel, 1 cuillère à soupe de glucose, 3 cuillères à soupe d'eau de fleur d'oranger et quelques gouttes d'extrait d'amande. وفوالا البنات كما راكم تشوفوا بعد ما حمرت اللوز وطحنته زدت عليه 2 مغارف تاع حسل، مغرف تاع جليكوز، 3 مغارف تاع المزهر وقطرات تاع الروح اللوز ليكستري داموند. يعني بالنسبه للجليكوز تقدروا تستغنوا عليه ماشي مشكل، واللي ما عندهاش الحسل تعوضه بالسكر. Alors, pour faire la baklawa, on a besoin la pâte à phyllo, beurre fondu et un plat qui va au four. فوالا كما راكم تشوفوا البنات باش نديروا البقلاوه تاعنا نحتاجوا لا بات فيلو ونحتاجوا الزبده اللي ندوبوها والبلا اللي يروح للفور بو نابورت يكون تاع زاج ولا يعني اللي عندكم ماشي مشكل. ديرولي لا بات فيلو. لا جو برون دو فوي كما راكم تشوفوا البنات. هنايا ديت زوج تاع الورقات تاع الورق الفيلو واللي يبقى نلموه ونديروه dans un sac de plastique باش ما ينشفناش باسكو الورقه لي تري فراجيل وتتكسر لنا بالخف. Badigeonnez les 2 feuilles phyllo de beurre fondu. Placez un bâton fin au bord et rajoutez la farce qui est l'amande, miel et eau de fleur. À enrouler délicatement la pâte à phyllo. Et appuyer sur les bords du boudin et faire glisser en extrémité de façon à froisser le boudin. Retirez le bâton et disposez le boudin dans un plat allant au four. Et faire de même pour le reste. كما راكم تشوفوا البنات بعد ما دهنا الورقه تاعنا نحطوا يعني اي مطرق يكون عندكم ولا شي حاجه ونحطوا لا فارس تاعنا كما راكم تشوفوا ومن بعد ندوروا غير بشويه او ميم طون نزيدوا الزبده الا كان الورقه محتاجه يعني. فوالا البنات بعد ما كملنا الطوي تاع الورقه ندو هذاك العود اللي درنا ونحاولوا باش نكمشوه هذيك الطويه اللي درناها بهذا الشكل
وهنايا نحطوا البقلاوه تاعنا في العرض تاع الصينيه باش تحافظ على التكماش تاعها، ونأكد على العود تاع الشواء او اي عود اللي كنتو غادي تستعملوه يكون شويه طويل على الورقه تاع الفيلو، باش كي تكمشوا الورقه يساعدنا ما يدخلش الداخل، لان اذا دخل الداخل غادي تتقطع الورقه ونلقوا صعوبه باش نكمشوا بهذا الشكل. Et prenez soin de bien serrer les boudins entre eux. كما راكم تشوفوا البنات يعني زيروا لي بودان ما بيناتهم باش جست باش نحافظوا على التكماش تاعهم. Voilà, et maintenant on va arroser les baklawas de reste de beurre fondu, et il est préférable de découper les baklawas avant d'enfourner. كما كنتم تشوفوا البنات دروك غادي ندهنوا البقلاوه تاعنا بالزبده اللي بقات، ومن الاحسن نقطعوه قبل ما ندخلوه يطيب، يعني من الاحسن باسكو الا درتوه يطيب وبغيتو تقطعوه غادي تتفتت، ولا لازمكم تخلوه حتى يبرد مليح عاد باش تقدروا تقطعوه. Et après, enfourner dans un four préchauffé à 180 durant 20 à 25 minutes. كما راكم تشوفوا البنات بعد ما قطعناه درناه يطيب في الفور اللي كنا ديجا سخناه من قبل على 180 درجة لمدة 20 إلى 25 دقيقة. Voilà, à la sortie du four, versez le miel sur toute la surface du baklawa. كما راكم تشوفوا البنات بعد ما خرجناه لازم نسقوه بالحسل. فوالا البنات، هذه هي البقلاوه التركيه تاعنا، يعني تجي روعه ما شاء الله، وكما شفتوا ما فيهاش المقادير بزاف، وتقدروا تزيدوا ديروا لها يعني لوز مرحي ولا اي فواكه جافه يكونوا عندكم تزوقوا بها هكذا من الفوق. Voilà, et après saupoudrer ces vous désirez d'amandes concassées, et les baklawas se conservent dans une boîte hermétique. كما راكم تشوفوا البنات يعني، وتقدروا تزينوها باللوز وتقدروا تحتفظوا بها dans une boîte يعني في علبة، ولكن اون جينيرال هاد الحلوى ما تحتاج باش نديروها dans une boîte لانها غادي تنتكل rapidement. Voilà, et avec ça, on arrive à la fin de la vidéo. N'oubliez pas le pouce bleu en l'air,
si vous avez apprécié notre vidéo et de partager avec vos amis, de vous abonner à notre chaîne YouTube et d'activer les notifications en cliquant sur la cloche pour ne pas manquer aucune vidéo. فوالا البنات، نتمنى تكون عجبتكم هذه الطريقة. إذا عجبتكم ما تنساوش بارطاجوا الفيديو مع الأصحاب والأحباب باش تعم الفائدة. نتلاقاو في وصفة جديدة إن شاء الله. دمتم في رعاية الله ومع السلامة.